يتومين إسلاهين هبا يدين سو كرلينيان بحالك وحي لتاقين إسكول الله ديسمايو وهي إساق باوغا ودال الله ديسمايو إساق باوغا نظام كأسكري الدريس كحيران وهو يقان نائسة هذا أمني قوي لالي توقو قباني إنان تلا كفصانيو لكفصدا كأسو قباني وي وهو يقان نائسة مركا كي يتومين وكا قابل ورغمي شان يتمسون المقرى صالحان وحسو كرلينيان بجرد وحلقة يا باشان يتمان كابل يدكو قياسو هدو سكول فصيح لها نظام كدولة نميدة سومالي لان ان تولة اللفتي سوي سوكوش وكسو تشيدي ان هي اللي هاي MCH تمر كدلك شو تشنت امير وايف كو كوش قايا او عدي عدي اللي دمان مركا يداد لغايا اي كو هران تريد من ونكس شان يتمان سري كدو شان يتمان كاو حلقة يا با ان elementary اما intermediate لديس لها اما primary لديس لها عرور اي كسو بيهاي وحصلوا لسكنوبي waxay goysay maxay isla iyagoo sidii la daba yaacadana dabtana salaad lagu hortukado astidoyinkaas waxay ina tusayaan cid walba oo ka fogaata nidaamka wax wada lahaanshaha social contract iyadoo cid la istaagta ku daba faysha cidaan danteeda ahayn iyo kaalaftiisoo garanayaba in ummadiisa isagu dib u adoonsado dadkiisana dib u adoonsado lumiyo wadada ka leexiya inay keenayso mar walba khasaare ugu badan idoo ku dhacayna iyaga yihiin marka dhigisteen hadalkay ku dheereen shirki halka aynu ogeyn halka marayay yar kale kala taagnaa waxa biyaha ku shubay nimankii waxa weeye arintaa isaga socoto waxa weeye hoose waa heshiiska rasmiga ah ee hoose kala saxdeen xukuumadda Soomaaliland iyo نماكي هو جميل رغم يتضح أي خلاص يجي لفت الحياة بدو تناسل لوسمي هنا أكل حكومة ضيقة تناسل بيسمي هنا كسر على مها سياسية والله جاي أبغى مركب أو يلا صوت صار كوميونيكيجا يعني ولا كران ما مركب خاط ما راح هل أرتكل أو دك وقط ضبيا وضعيف ما يبي سيد دت كلفت الله يلا دي مارك تقولوا بتوه وأنا يسوع أرجو دت دت يجي لفت دي إلا دت كم وضد وح بدل لوش شوي بدأ بدأ وح لوش شوي يقلد بدح ده نكتب بدح من مري قلدن اللي جري وطيونا sida looga saaranaay muddo qaadanayso wax kale in laga shubo wax kale in lagu shubo muddo qaadanayso waxa laga yaaba arimo xala xagga dambe laakiin inta kale meeshii arimo siyaasiga ahayd ee durmaanada loo ganacanayay iyo wixii la wadiyay buuqi waxa noqotay wax heshiiska hoose lagu dhimeeyay ilaa uu tarii guud ee ciidamada qaranka sidii Soomaaliland isu istaagu lahayd ciidamada laftood garaadada wada waa ciidamada qaranka sidii tawleeyaha waa ciidamada militaryga ahay rigliga ma heroinkii way nabadii dhul baahantay ee ciidanka ama biliska ama military ku jiray hadeeg ka garad kaleftiis waxa laga yaabaa in heshiiska ku jirtay ilaa dadkii waa ka cabsanaayeen geeri baa tii ka garad kaleftiis say u arkaan iyaga laftooda dantoodii wado oo garadkii umada hadana iska hor iman haduu calan dhakada ku xidhanayo iyo haduu ka dhiganayo shaad iyo haduu islaantiisa u soo gelinayo dirac uga dhigayo يا هذا عرورة وحوي من عند ملحك جاي لعلنا يو وهو ذا دو بيو تسعجا مع ربضة كم صبي نص المهم دو حوي إن ها قال في جنتي سلي سبي مات على جاي بين غيب كاي لكن تعب بدل كذا لودي جاي من أربع عالم بال لقيت هيك إذا ما دمشي من أركين قواسا إذا ما دي سومالا على كيس سومالي وطا هذاك لكن على جاي بشيء كان كاني وح ولي باي كل رمضان وعي ولا قاقان دين عبوس تفكه si waxa weeye marba inta soo galka laakiin laga gudbo halkii hore ee la taagnaa cunfiga iyo caadifada iyo qabiilka iyo inuu kiciyay iyo waawure iyo dad uu soo bax iyo ciidamaynu diiranayna dawladda ma jirto laga saaro reeraha iyo qolooyinka ciidamaynay noo dawladeynaya siday u sheegayeen ama waadliyeen in arrimahaas ma shaqay ka baxaan way arintu haddaba gobolka Sool ee waqtigan halka ay taagantahay waalka nimankii odayaashaha waxa ay ku gobol dhacsanayaan oo ku waabariisanayaan oo gobolkoodii joogaa waxa ay ka shirayaan oo ay ka shawriyaan ajendaha ay doonayaan inay wax weeye kaga hadlaan arrimaha nabadgelyada libeesh waxa weeye beelo kale xuduud la leedahay beesha lafteeda dhibaatooyin iyo dagaal ka dhacay kashiye iyo godoba isaga maqan oo dambiyoyinka ugu dambeeyay dhacay sidii beesha gudaheedna loo caafimaadin lahaa oo dowlad lagu helay tadariska iyo dadka kalena ay nabad ku la noolaan lahaayeen
إلك يا داقسنت يا لقراها بيش سيدي وحلي سيدي ويدين له مستقبلك السياسي بيش حقول لقاقي سياسيين تلفتوا السيدي يقول لفتوا دول كذا وقالوا الله هاي ترى اللي جسوا تشيدين له حياة واحد دير قال الله لكن وهي وراء ولا مو واحد نقضين وحوي هم بدأ قالوا واحد ماشي كبحي بين نقضي واحد هم تي يحقيق لكم بركات كورتين مي عبادي سري حرمك كوي مغري وحجكي نوميتين ما يكون شرين عمره هذا أوفر صدا الله لو يحيي الدولة داعي أوه هو جامين أيه وسير كريم أقوله إنه بستهر لك تفرس إن سردون سؤال لو يحيي الحي يحرى يخرج الله إن أن دوقل يلالين رغاق مدد وخطر كوه من قبل كاي فريستان إذا مدي هروج شوقي يا إن كبضن أما كله من قبل كادر اللي جي إن أنت إن لك دور ذا دخلها كبحسو إن الجيمس كأيارس أما كبر مش اللي هو أياره أما يهيد استصني ما كهيد يعني عقلي ينادي ده تصوات كينطي إن يبدشو حقيق دي يا أركت دي تالي يعني يجو سيدا قلدن وترجنتين أما أيو فهمين لما كي وضي يا شيخ أركض شنو يتمك سلام مغايم وماشي كتكين تستوي إن مركا واحد دون يبني يدي ويديو إذا كلفتين حكت إذا عضة هي فرنقيت وايسا إذا كلفتين مركا قياستان وكشل القاطان لما كي وضي يا شيخ تدو هدلي حوارها هي سيدا يكو سعودي دو دو دي أركت دو ده تلفون محوا مكرفون هذه هالحريه كلوه هري ومد اللي يقولها اللهي تبين تودي إلى يدو ذا مركز هكذا إيه هادر سيد وحي بس حد وقب حين نمك والله ياشها قريه هو ديجو يسبقنا إياه إنك لفتين محيط كصباح سوى ركتها يشير كاسي وإن مركي وروارك هنا يشير حرين إيه كل سنة هدي الله يدمه إن هو جميع يال رقنا لكن سياسينا أول سيد دولة بشر البعض سيد يقولوا شيئين لكن هذا آية تبغى نقضي إن يروح قام يار نقامات أو بيل مثلا أو بيل الله وهو يشرك هذا قام كره يو كان الله يرميها أساس يبشرة يديكان كقصي إن يروح هو صدق بقول يلحد ذكري صدق إيش جدوه إن حاجة أوريكتو إذنكو هم ده الإسلام ضابطه سليم كورا مقتار تاسو إن قدم كاس قدم كاوي قدم ككلية بدونين أولي بواح ويا يا ضد نيا ضد كيمت بدن درافيضة أنا هين بيش إيسا أت كود نيا وآه حدود اللي حدنك إنجليزك سديتن كل سجال بقول سديتن يافرت حدودي أفريقيا سواء أنا غيبت كاحي مدن إنجليزك وأنا تاسك كل شقيني كده مني نقول حدود ده لأن الصومالي كلهم بدوني حدود ده أنت بدن المتشورة تجا أو بس يساقن راد شو تيجي تيجي عندنا ده حدود ما مرتوا بركة الله قطعو هلك هلك هود كه درقص يدينا يالك بلدي يدينا عنقل بيتك وهو يوش على يمرها ديك لكن حدود كإنجليز وكفوجي نعم عوي نقاش يو نجحية يندي أنا أوشين كحقاس خبرني الغبا حقاب بدل الجلب بوسا سمر قلنا على هذا حبوا متشي هذا بوسا سوى ذكرك هاد كنت مري مركا سومالي لان تيجان هذا يجو أميسن بدني مدو مركا الله إجا أنت من أنت جبني مدو يدور نمدو دونيسة وحكان نقول يا 2% روحان تدا هان هدا إجتان وحكان نقول يا تد 7% يو حكير حتى 10% مقارش ببليش كي يجو أميسن بدني مدو سومالي مركا ما هي السمرة نقول بعهن طيب يعني مرور بكون ضغطه أما أي وقت كله مسه أما أي واحد يمر السياسة ديت يمر بروشاي كذا لطه ده أي واحد يدك يدعان كيرير هبل أما دعان هبل بقى كسر شيء ما حبنا ندي وديدن هذا اللي نوح ويحدود دي شرعية سمرة ما دام أي واحد يدبو كان نقطين من دمادي دعان كنا بدي بتشور تجاي أقولي هنا ما حبنا ندي بقول الله دلوا إنك يرنا أي شيء هذاك حاكرين يسوق فلو إلى حدود اللي قرأ اعتراف ليلي مجالوين يكونوا ليهن بقول يستيتنكم
لابد بقولك وده مو واحد أركي سأصدح بقولك دول كودي بيت كودنا ديا بيسان حافظ مقالة أركي سكمة دي أي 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 نقولش هل كي كتب العقيدة ده أورانيسا إلا حدود إنجليز كلا صحر إنه اعتراف ليبيا بينها يشاورير كا يا كوري دي قلوين كي يقو أميسن سومالي لان إنه اعتراف ليسوي دولتي يا بين كوركن وحوى كوري دي يا قفري مسكال عندنا عكرة بكيني كرين وأنا يدو كويشن بكيني كرين لكن كل يأي تايون الله يدان حدود دي لتكين وحين الله كو حوى عقاها يلقوه بقوانيين أقوسي يرمين يا أشيغي ميا لوسو وحيودي يا كو قفري دي مياني أغين هاد بسيدة ينقو إيبقين إيا هالكا أينو كنا على جغرافيا يا أركتي ده أقوناد إيه وحلا فهم كي وحلا قيبس ده بيش وحلا قيبس ده بيش عالم يا تصيد الدنا أو ده قيبس كرتان يا رصاص كارلي ده إسكت ده سوبر لأن تب بري يقلبيت بقى أنت مشورتي كان كارلي ميا بريفكرين كريسان إنا دولة نقول كريسو بربرو كلي أونليس قبل كاس كل دولة نقول كر نقول كرها والساحل وكلي نقول لكن وين هيو ريسوس كودي لهلا تتكي يبي كري سنغافورة كو كتالا واركتي والله هنا بين دي شيغين ساحل وحي بقول كي بلبا بقول كدا قالا بدن كريسا واي كي استراتيجي سنت سنغافورة تاركتين اي هلكا اري بودو شقي هلا اري بودوي هم غانا غني كري دوفن تكداسي ومضى كل يقول لك ساحل لنا ذا إنك من واحد ما نقول بكون دمارينا وين نقول لنا لا إله إلا الله صويا له حدود تالكا تالكا إلا صويا له اعترف متشرو دول توي شمانتا لين دي يسين ماي ورياك كفريت قلوا إنك كلا يقول يا مسن إن أنا السومالا نقول سهلين عجا هيا ويقول الديجان ندي نكون مرمى واحد له حدود اسم متشرتو الديجانة ده كويه لا درافيد كويه اللي عرقت ده أورانا يساعد دي عجا هيسان سوبر لو يسي شو بيساون أقول سير ميسي لمرمى ما نبغى على ستة يجينا يوسو وحيودي يا كويدي هدا غير سان أنا كان هيسان يكون سلسلة تجمع ميدان وين أدون كم بينا نشرين وطن بقول كي بقول حدوديش أنا بطه مركل لقيت تقوم وطن هذا صدق بقول يافت بقول يسان ليس أفريقيا لا هذا السؤال متشر وطن حدوديس أي دولة كولد تريسا فمتشر لما نسوي له ويري وقارد مدو كونتون يعفرت استيد أمد دولة ديدا يعني نقول على اللي مدو ويري هاي وطن حدوديسة بقولك بقول حكومة أما خلاف لما الدولة ديد باكتشرة أما وح هاي استريبل يوحوا يقولون وحوا يكوك حسن دولة انقلابية والنظام كاك سور كده أما قلوني ديميت باهي ستوكا طبيعي أفريكي انتي دابا كوة دولة دودو أفريكان وقوة سيستان عاصمة دابا اللو الدفاعيو عيدما ديميت اللو وكينا هذا السنطر على فافريكا دا سولا ودي كارك روشي وحو دي تشوغي يو فرسيس وحالله إلالينا يو عاصمة دي ان دولة دي كوش غيسو بركا اياكو قفلية قرادة اكرانا أما سيدونا بهاو ديجين أما يساق هاو ديجين أما سومالان هاو ديجان هذا أنا بروجا لتجنا ذا تولا لتجنا ذا أما مجال لتجنا ذا أنا اعترف كي سومالان دميين وسومالان لا قنصري يوسف يودي يجا كونهم حكوا فلان إذا كونهم حكوا فلان قالوا يمكن نامسين قريبا يجوا نامسين واحد ويا إن اعترف كل تو يذكر تاجيه وإذا نهرين به يا ينكويري يا ينكوفري عقلية ده سلك كتب marka laga hadlayo xuduud Soomaaliland waxa weeye only debate marka la yimaado Soomaaliland maxay ahayd Soomaaliland waxay British Soomaaliland protectorate xuduudadeedu halkii mari jirtay aftirsiimadeedu halkii gariisay waxay gariisay shirki baarle waxa la da iyo aftirsiimada waa dooda siyaasiga iyo tiraa waa reverse laakiin shardi maaha oo lagu waajib ma إن سوبل على إيرادو إنتي إنجليز كونا دو دا مامشا إنا دو دا حيسا دو أفريكانا ناقونسي حين إنتو إنجليز يمركا كورانا يحدود دي وين دا حيسا أما ودن كروكو أقوصانا إيه
مال الله على مالي أقوس كسو جريش كرمين سد سد سوا در مقوي سد هذا الإسماعيل قيمات نبأ وح وح استقولوا يجوا أولي ما قلوا يكى كلا السودان تي ولي نا يكون حوجسي قلوا يكى كان تويد كلو رجلا شرادين ثا برجع لوين كده قال لهم السودان كده قال لهم قلوا يك تشادي مالها هذه يجي كم تلص دوريد أرجع سفر ده كم تلص دوريد إثيوبيا دوريد أود وين ما مركلاجات ثقو ده كصومالي ده وهل كان إنك عادل إنك إني واتل إني دلست إنك بيشتليني أو كي صومالي هو أكل سان صومالا نقول سلام إسحاق أقول سو هيلين وأنا تلهي بلاي عن ك صومالي كتهكته وكان أمسين سدا يجو إثيوبيانكو قرن الصومالي ده حدود الولاة نهيم وياني اللي تطلع ينقل اللي نجح هي الصومالية حقل واسد النجنا وقتهم ده اللي دوني فرق لين قصة مية تقولي ده إثيوبيا برا سكة ده حدود يعني وود ده وقبل صارتو حدود ده الصومالي الله يده تقولي ده كان كه يعني الصومالي كله كفوق يسوي ده وحوي حدود ده كلية على أوران كرايو تقولي ده إثيوبيا هيك عندك واسد وين ده حدود ده الصومالي الله يده تاسوي حاجة عن ود كارك هي قلنا كي إن قبلة دي السودان تلقي سر رعية عربتها أم حارد سويستين يعني معمولة شبهه معمولة بس نقول كي قوم استوى دي كارك هي قريب تي أقوب بدنيد أرامو شبهه بس كايزة تقول لي ما كش عشور كم قاعدة وأقوم بالما قرن يحاول وين كسر رجوع دونك ود كارك شبهه بس كم معمول شو عشور قاعدة وإثيوبيان خالد تي بيلف مدل ود ما مشي قد قال بدنك وإثيوبيان درس كنا شبوت وين كان أركي أو ير أو دم مجال يره وين كان خايف عفرت واحد كسر ماينس شبدي مع المرة أنا إسكاه إستان صار لكن تقار نقف هشة قار نسكاه إستان ما شرتو وضن هذا الله يدمن الدوم كان كركيس وريوا أفريقيا أو معمولة ديجان كيسي حدود دي سي وقت جي استعمار كل قبي أو حدوده أو قارة أما هو معمولة أما واحد ويا أي قادة توريني بدو أما يخوض الشقي سامي شفته بركان لك السومال لين المحاي دي كوقف لي حدود ده جيت كيو عضة أما إلا الجارو هالكعب وصل أكتيده أما تجا بحين إلا الجارو سومال الله قصر ماي يا يدي كوير واحد كده ده هو كله يا كده ده يا واحد ويا هالكع هذي حدات كور تجناتان حدود قول كده قصير ماي هذا اللي بدي نعرف تيوت قطب كانوا وقصوا قال نعوه دي لايرة سولو هذا ونشر كري تلفون كويدي فري شاشة ده وايد كسوق قبلي سولو هذا لمت إن شاء الله شروي إلقى إيوه تخاق ذا لغو مجري كالشيحة وحين شرقت لي الشيحة وحين شرقت لي لغو مجري كالشيحة وحين شرقت لي الشيحة وحين شرقت لي الو الو ما مغلسا الو واي سوري
حقيقي أرتان الكلام لي حقيقي وأبدا دمانتين دارك تين أما قاركين بدأ